او صاحب کی میں کال کیتی ہے، انہاں بجلی بند کری ہوئی ہے، مین جیڑی ہے۔ اللہ کرتا بڑے نقصان تو بچی گئے۔ تھلے جا کے بناؤ۔ خان صاحب، کیا معاملہ ہویا سر؟ اے سر، کوئی مین تاراں کی تھلے جیڑے دکانداراں نے کوئی مین کنیکشن جائی رہے ہیں، انہاں کنیکشناں کی اگ لگی ہے۔ تے او انہاں پھر دکانداراں مکی بلایا اور پھر فوراً میں ایس ڈی او صاحب کی کال کیتی اور ایس ڈی او صاحب نے مہربانی کی، انہاں پھر فوراً اس نے پر کارروائی کیتی اور بجلی مین بند کرائی اور بڑے نقصان تو اللہ کیتا بچی گیا۔ ورنہ یہ پورا پلازہ جڑا نا نہیں تے پورا پلازہ اس اگ نے لپیٹ چ آنا سی اور مین تاراں کی اگ لگی گئی سی۔ اے اللہ کیتا کہ اساں بر وقت ایس ڈی او صاحب نی مہربانی کہ انہاں پچھوں بجلی بند کری اوڑی ہے، لائن سپرنٹنڈنٹ جڑے مظہر صاحب نے انہاں کی بھی اساں کال کیتی اور بجلی بند ہوئی ہے۔ اور اللہ تعالیٰ نے ایک کرم نوازی ہوئی ہے کہ مین جڑا نا اے تاراں سن اور بڑے حادثے تو اور بہت بڑا نقصان ہوا ہے، تو اس نقصان کو اللہ تعالیٰ محفوظ رکھیا اور ڈبل ڈبل ہوئی۔